القمر مالي ومال النجوم، ما دام عندي القمر مالي ومال. ملكة جمال تالا صفوان. يا عمري cute. تخيلوا يا جماعة، والله العظيم فجأة كنت جالسة آكل، جتني هذه اللطيفة أمانة. إيش قلتي لي؟ قلت عادي تصير صديقتك. يا حبيبتي، أنا اللي أبغى أكون صاحبتك، أنا اللي أبغى أطلب منك. والله أنا دائما أتابع فيديوهاتك، بس حسبي الله على لانا. لا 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 لا. تستاهل تكون صديقة هذه. يا عمري. صحيح. إيه، شوي يعني في منطق، ايه. ترى انا اصلا انه بلكت بحياتي، وانت ملكة جمال احسن منها. اعشقك والله. wow، كفك، والله العظيم لو نسيت تغدرين فيني لين خلاص صار عندي trust. وعد ثم وعد، حتى لو اللي زعلنا بعض ماني اتركك ولا قلبي بعد. والله ما تقلبين؟ والله العظيم، اقسم بالله لا حلف. ما تحطين يدك بيد ملحدة. مستحيل. كفو عليك، كفو. وانا احلى ملكة الجمال بكل العالم. يا عمري. واحبها وقلبي من الكل. طيب اسمعي اسمعي، ذيك اللي تفتح بثوث وتتكلم عني، ايش توجهي لها كلمة؟ لا، صفوان عمتك يا حبيبتي. بعادي. اي والله. يا جماعة، بمناسبة الانتصار الساحق اللي انتصرناه بالحرب الباردة اللي صارت آخر كم يوم، وخاصة بعد الضربة القاضية اللي ضربناهم هي أمس بموضوع السفر، حبيت إني أنا أكافئ نفسي بمناسبة هالانتصار. وطبعا أنا كنت حابة صراحة أكافئ نفسي بساعة من كارتيه، بس قلت لك لا، ما يصلح، ذهب أحسن. إيه، قالت لي ذهب أحسن، 70,000 تصرفينها على كارتيه شلون؟ أكيد لازم تشترين طقم ذهب. عموما اشتريت لنفسي هالطقم، okay، بقي بس الدفع تكفي. ادفعي ادفعي، بس يلا ادفعي ادفعي ادفعي. الف مبروك، الف مبروك. هذه. اي، هذا هو، هذه هي المكافأة. الف مبروك، تستاهلين تستاهلين. راسي. طبعا يا جماعة، جبت لنفسي هذا الطقم، وما أدري كيف بعد كم يوم بسافر فيه لدبي، والله ما أعرف. يعني هذا الطقم لو ضاع بشنطة من شنطي اللي دائما تضيع بالمطارات، قسما بالله أنا بموت، أنا بموت، أنا حبيبي بموت. البسيه البسيه. ألبسه؟ إيه. مو بملحجة؟ لا حبيبي، الملحجة انه يضيع وتبكين عليه. عموما نستقبل التباريك والتهاني والزغاريت والتباشير بالكومنتات، وباذن الله اي حرب بعد كذا حندخلها وننتصر كالعاده، حاكافئ نفسي واكافئكم. اليوم راح اعلمكم كيف يصغرون خاتم الذهب اذا كان كبير على يدك وحابه انك تصغريه، okay؟ طبعا انا اشتريت طقم الذهب هذا اللي كلكم شايفينه، وحارجع فيه ان شاء الله بعد كم يوم لدبي، فانا خايفه من المشكله. انا طبعا حالبسه بالمطار لاني خايفه احطه بالشنطه ويضيع، او الشنطه تضيع، او يصير شيء لا قدر الله، يعني كل شيء وارد، فحلبسه. بس خايفه اني اذا لبسته الخاتم، يمه sorry sorry، يطيح لانه مره كبير عليه. فجيت ابغى اصغره، تخيلوا ايش قالوا لي؟ كيف يصغرون اي خاتم ذهب اذا كان كبير على يدك. طبعا هم يجيبوا لك داخل. هذول الشيئين، okay؟ هذا حق يد، صح؟ هذا هذا داخل. هذا، دقيقة صديق، أنا كلام كيف. المهم، هذا يقيسون من خلاله إصبع يدك، okay؟ يعني أول شيء، wow، إي، أنا هذا هو مقاس إصبعي، تمام؟ في أكثر من مقاس، في مقاسات مرة كبيرة ومقاسات صغيرة، علشان يعرفون كم مقاس يدك بالضبط. وبعدين يجيبوا لك هذا الشيء، okay؟ هذا يقيسون من خلاله مقاس الخاتم. بعدين يشيلون الخاتم ويجيبون مقاس إصبعك ويحطوه. شو يسكر؟ ايوه، وعلى اساسه يخلون مقاس الخاتم. طبعا شوفوا الفرق بين مقاس الخاتم هذا كبير. الاصلي وبين مقاس يدي، شوفوا قليل، مو مره كثير. ايوه، مو مره كثير، بس يعني عموما احنا حنصغر حاليا الخاتم من هذا المقاس لهذا المقاس وبس. هذه هي الطريقة اللي من خلالها يصغرون الخاتم حق الذهب إذا كان كبير على إصبعك. إذا عجبتكم الطريقة أو استفدتوا منها، حطوا like. صديق، لو سمحت، كلام شادن كذا، كلام شادن شادن. شادي. شادن، ايوه، كلام كذا. ليه؟ ايوه، شكرا لك. هذه العسل، okay، جتني المطعم، كنا على اساس اننا نصور مع بعض، طيب، فقبل ما نصور قالت لي: دقيقه دقيقه، قبل لا نصور في شيء لازم تعرفيه عني. قلت لها: وشو؟ امانه قولي لها وش قلتي لي. اسمي سارة. يا ويل حالي، يا ويل حالي. سارة قلت ولا نانا؟ قلت لها يمكن نتراجع، ما ادري. بس والله يا جماعه، صراحه يعني قل ما سوت نانا، صح ولا لا؟ بالضبط. مره، ولا ربعها، صح؟ فيلا ما قلت اقول لها: ساره هذيك ما لقت من اسمها نصيب، واحنا نعوض على اسم ساره. يا حبيبي، بتحسن سمعة الاسم، حبيبة قلبي والله. يا حلوك ويا حلو بنات البحرين. تخيلوا يا جماعة، دوبها مخلصة من دوامها، تقول لي: جيت على طول على أساس إني أشوفك. يعني أمانة، إيش رأيك بالجحفلة؟ ايش رايك؟ والله شوف يعني ممنوعة من السفر؟ بالبحرين. كيف حياك يعني؟ الله. احنا بالبحرين اكيد، هذه البحرين. والله. ما احنا بدبي. اللهجة تحكي خلاص. اي، اللهجة تحكي، اللهجة. يا زينة يا زينة. حبيبة قلبي، والله شرفتي، قصدي شرفنا بعض و شرفنا بعض، عجبتني. والله. السلام عليكم. عليكم السلام، خلاص. يا جماعة، أنا جيت الحين أبغى أروح، okay، لكن قبل ما أروح شافني هذا الأخ العزيز وقرر إنه يهديني أغنية، تفضل. والله. Of a hustler, of a hustler, na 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 diva is the female version of a hustler. لا لا لا، عمري قلت حالي ترى هاي ديفا الأصلية. اوه اوه، تصعيد. أقسم بالله العظيم أنا قد إيش لفيت بالدنيا، مثل البحرين وأهلها أنا ما شفت. عموما بحط لكم حسابه، ضيفوه ويستاهل. ذهب معدنك في عيني ويا عز الطلب، معدنك يغنيني في هذا الكون عن كسب الحلي، لو يزعل العالم بتبقى في نظر عينيك ذهب، يوم المعادن مصلحة الأيام تطليها طلي، غلاك نقش السمري اللي وسط قلب انكتم، كل ما خفق قلبي يطير لك حمام من بابلي، غلاك نقش السمري. Moviéndolo, kili lo moviéndolo, kili lo que levanten la mano lo que tengan. بلا شرا على كل الملا، من قم حتى كربلا يشرب بده يزال، لكن جيناها سوا ما مرض غير الدواء، وندوس ملعون الدواء، فسلم ولا الاحتمال. جماعة، إنه السفرة هذه ما كانت لا على البال ولا على الخاطر. كلمتني صديقتي قالت لي تالا، قلت لها تم، دوسي وأنا أدوس، وأبد والله سويناها. القلب مطار دبي الحبيبة، والله العظيم يا جماعة إنه السفرة هذه ما كانت لا على البال ولا على الخاطر.